أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. المقصد الأول في المرفوعات. الأسماء المرفوعات ثمانية أقسام: الفاعل ومفعول ما لم يسم فاعله والمبتدأ والخبر وخبر إن وأخواتها واسم كان وأخواتها واسم ما ولا المشبهتين بليس وخبر لا التي لنفي الجنس. فصل. الفاعل كل اسم قبله كل اسم قبله فعل. أو صفة أسند إليه على معنى أنه قام به لا وقع عليه. نحو: قام زيد وزيد ضارب أبوه عمرا، وما ضرب زيد عمرا. وكل فعل لا بد له من فاعل مرفوع مظهر، كذهب زيد، أو مضمر بارز كضربت زيدا، أو مستتر كزيد ذهب. وإن كان الفعل متعديا كان له مفعولا به أيضا. وإن كان الفاعل مظهرا وحد الفعل أبدا. نحو: ضرب زيد وضرب الزيدان، ضرب الزيدون. وإن كان مضمرا وحد للواحد نحو ضرب، وثني للمثنى نحو الزيدان ضربا، وجمع للجمع نحو الزيدون ضربوا. بىرىنچى مەقسەت پەش ئوقۇلىدىغان ئىسىمنىڭكى توغرىسىدۇر. پەش ئوقۇلىدىغان ئىسىملار سەككىز قىسىمدۇر. پائىلدۇر، مەپئۇل مالەم يۇسەممە پائىلدۇر، مۇبتادادۇر، خەبەردۇر، ئىننىنىڭكى خەبىرى ۋە ئۇ ئىننىنىڭ بۇرادەرلىرىنىڭ خەبىرىدۇر. كانىنىڭكى ئىسمىسى ۋە ئۇ كانىنىڭ بۇرادەرلىرىنىڭ ئىسمىسىدۇر. ۋە ما ۋالانىڭكى ئىسمىسىدۇركى، ئوخشىتىلغۇچىدۇر شۇ ما ۋالانى لەيسىگە. ۋە لانىڭكى خەبىرىدۇركى، جىنسىنى نەپى قىلىش ئۈچۈن ئىدى، دەيدۇ. فەسىل. پائىل ھەرقانداق بىر ئىسىمدۇركى، شۇ ئىسىمنىڭكى ئالدىدا باردۇر پېئىل بار ياكى سۈپەت باركى، ئىسناد قىلىندى شۇ پېئىلنى ئول ھەر بىرىگە. ئىسناد قىلىندى. شۇ مەنىگە بىنائەن ئىسناد قىلىندىكى، جەزمەن ئۇ پېئىل تۇردى، ئول پېئىل، ئول ھەر بىرى بىلەن. ئەمەس، شۇ ۋەقە بولدى. شۇ پېئىل ئول ھەر بىرىنىڭ ئۈستىگە ۋەقە بولدى، ئۇنداق ئەمەس، دەيدۇ ئەمدى. قام زيد وزيد ضارب أبوه عمرا وما ضرب زيد عمرا دېگەنگە ئوخشىغان. تۇردى زەيد ۋە زەيد ئۇرغۇچىدۇر شۇ زەيدنىڭ ئاتىسى ئۆمەر ئاخۇننى. ۋە ئۇرمىدى زەيد ئەمرنى، ئۆمەرنى دەپتۇ. ۋە ئورمىدى زەيد ئەمرنى. ۋە ھەر قانداق پېئىل لازىمدۇر شۇ پېئىل ئۈچۈن پائىلى مەرپۇ مۇزھەردىن، زەھەبە زەيدۇن دېگەنگە ئوخشىغان ياكى مۇزمەرى بارىز پائىلدىن لازىم، زەرەبتۇ زەيدەن دېگەنگە ئوخشىغان ياكى مۇزمەرى مۇستەتىردىن لازىم، زەيدۇن زەھەبە دېگەنگە ئوخشىغان. ۋە ئەگەر بولسا پېئىل مۇتەئەددى بولسا، بولىدۇ شۇ پېئىل ئۈچۈن مەپئۇلۇن بىھى بولىدۇ ھەم، دەرەبە زەيدۇن ئەمرەن دېگەنگە ئوخشىغان. ۋە ئەگەر بولسا پائىل ئاشكارا قىلىنغۇچى بولسا، ۋاھىد كەلتۈرۈلىدۇ پېئىلنى مەڭگۈ، زەرەبە زەيدۇن ۋە زەرەبە زەيدانى ۋە زەرەبە دېگەنگە ئوخشىغان. ۋە ئەگەر بولسا ئۇ پائىل مۇزمەر بولسا، مانا ۋاھىد كەلتۈرۈلىدۇ شۇ پېئىلنى ۋاھىد ئۈچۈن، ۋاھىد پائىل ئۈچۈن. زەيدۇن دەرەبە دېگەنگە ئوخشىغان. ۋە تەسنىيە كەلتۈرۈلىدۇ شۇ پېئىلنى تەسنىيە پائىل ئۈچۈن. ئەززەيدانى دەرەبا دېگەنگە ئوخشىغان. ۋە جەمئىي كەلتۈرىدۇ ئۇ پېئىلنى جەمئىي پائىل ئۈچۈن. ئەززەيدۇنە دەرەبۇ دېگەنگە ئوخشىغان دەيدۇ ئەمدى. ئەمدى بىرىنچى مەقسەت پەش ئوقۇلىدىغان ئىسىمنىڭكى ئۈستىدىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ھىدايە نەھۋى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. ھىدايە نەھۋى دېگەن كىتابنى ئوقۇپ، بىز مانا بۇ ھېلىقى بىر مۇقەددىمە، ئۈچ قىسىمغا تەرتىپ بەرگەنتى بىر خاتىمىگە. ئاندىن بولغاندىن كېيىن خاتىمە مۇقەددىمىسى تۈگەپ، ئۇنىڭدىن كېيىن بىرىنچى قىسىمغا نېمە قىلغانتۇق؟ باشلىغانتۇق. بىرىنچى بولىدىغان بولغان بىر خاتىمە. ئانداق بولغاندىن كېيىن بىرىنچى بابى ئىسىم مۇئرەب، ئىككىنچى باب ئىسىم مەبنىينىڭكى ئۈستىدە بولماقچى. ئەمدى بىرىنچى باب ئىسىم مۇئرەب. ئىسىم مۇئرەب ئىككى قىسىم، بۇ ھېلىقى بىرىنچى بابمۇ يەنە بىر مۇقەددىمە، ئۈچ مەقسەت، بىر خاتىمىنىڭ ئۈستىدىچۇ بولىدۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن بىز ئەمدى يۇقىرىدا شۇ بىرىنچى مۇئرەبنىڭ مۇقەددىمىسى نېمە قىلدى؟ يۇقىرىدا تۈگىدى. تۈگىگەندىن كېيىن شۇ بىرىنچى بابنىڭكى بىر مۇقەددىمە، ئۈچ مەقسەت، بىر خاتىمىگە تەرتىپ بەرگەنتى. ئۇ بىرىنچى قىسىم، بىرىنچى بابنىڭكى ئۇ مۇقەددىمىسى نېمە قىلدى؟ ھازىر تۈگىدى. تۈگىگەن بولغاندىن كېيىن، ھازىر ئەمدى شۇ ئۈچ قىسىمغا تەرتىپ بەردىم دېگەن بىرىنچى بابنى نېمە قىلدۇق؟ كەلدۇق. ئۈچ قىسىمغا كەلگەن بولغاندىن كېيىن، ئەمدى يۇقىرىدا بۇ ھېلىقى مۇقەددىمە بارتى، مۇقەددىمىدە بىر قانچە پەسىل بارتى. ئۇنى نېمە قىلدۇق؟ تۈگەتتۇق. ھازىر ئەمدى مۇقەددىمە تۈگىگەندىن كېيىن ئەمدى ئۈچ مەقسەت دېگەنتى. شۇ ئۈچ مەقسەتنىڭكى بىرىنچىسى بولغان پەش ئوقۇلىدىغان ئىسىمنىڭكى ئۈستىدە بولىدۇ دەيدۇ بىرىنچى مەقسەت. يەنى دېمەك، ئەرەبلەردە پەش ئوقۇلىدىغان ئىسىم مۇئرەبلەر. يەنى مۇشۇ ئەرەبنىڭكى كالامىدا پەش ئوقۇلىدىغان ئىسىم مۇئرەبلەر بار. بىرىنچى مەقسەت مۇشۇنىڭ ئۈستىدە بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز ئەمدى مۇشۇ بىرىنچى مەقسەتنى بىلسەك، ئەرەبنىڭكى كالامىدىكى پەش ئوقۇلىدىغان ئىسىمنىڭكى ھەممىنى نېمە قىلىمىز ئۇ يەردە بىلىمىز. بىلگەندىن كېيىن ئىبارەت ئوقۇساقمۇ، مانا مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇ يەردە ئىبارەت ئوقۇپ ھەم تەركىب بەرسەكمۇ مۇشۇنداقچۇ تەركىب بېرىمىز ئەمدى. تەركىب قويۇپ ئوقۇساق مۇشۇنداق بولىدۇ ئەمدى. مانا پەش ئوقۇلغان ئىسىم. يەنى ئەرەبلەرنىڭكى كالامىدا پەش ئوقۇلغان ئىسىم قانچە؟ سەككىز. شۇنداقمۇ؟ سەككىز. مانا ئەرەبنىڭكى كالامىدا پەش ئوقۇلغان ئىسىم، مانا مۇشۇنى ئوقۇۋېلىش كېرەك. سەككىز دانە ئىسىم بار. بۇ ھېچقانداق يەردە ئۆزگەرمەيدۇ ئەمدى. پۈتۈن ئەرەب مىللىتىنىڭكى 30 نەچچە مىللەت دۆلەت بارغۇ ھازىر. ئاشۇنىڭكى ئاغزىدا چىققان ئاشۇ پەشە ئوقۇلۇۋاتقان ئىسىملار سەككىز قىسىم بولىدۇ. بۇنىڭدا ھېچ ئەمەس. مانا بۇ، مۇشۇ ھىدايە نەھۋى ئوقۇدۇق، ئۇنىڭدىن باشقا. بۇنىڭدىن كېيىنكى ئوقۇلىدىغان ياكى يېڭى كىتابلارنىڭ ھەممىسىدە مۇشۇ گەپنى قىلىدۇ. مۇشۇ گەپ. ئەمدى پەشە ئوقۇلغان ئىسىمنىڭكى بىرىنچىسى پائىل. مانا ئەرەبنىڭ كالامىدا ھەر قانداق بىر پائىللا بولىدىكەن، ئۇ جەزمەن نېمە ئوقۇلىدۇ؟ پەشە ئوقۇلىدۇ. ئەمدى پەشە ئوقۇلغاندىن كېيىن تەنۋىنلىك ئوقۇلامدۇ، تەنۋىنسىز ئوقۇلامدۇ؟ بىز ئۇنى ئوقۇپ بولدۇق. تەنۋىنلىك ئوقۇلغان مۇئرەب بولغانچۇ كىرمەسلىكى كېرەك. غەيرىي مۇنسىرىپ بولماسلىقى كېرەك. ئىككىنچىسى، مەپئۇل ما لەم يۇسەممە پائىل بولغان ئىسىم. يەنى پائىل ئاتالمىغان بىر مەپئۇل بولغان بىر ئىسىم بار. يەنى پائىل، ئۇ پېئىلنىڭكى پائىلى يوق. پائىلنىڭكى ئورنىغا نېمىنى دېيىلىدۇ؟ مەپئۇلنى دېيىلىدۇ. مانا مۇشۇ ئىسىم ئەرەبنىڭكى كالامىدا نەدىلا كەلسۇن، دېيىشسۇن يا كىتاب يازسۇن ياكى مۇنازىرە قىلىشسۇن، سۆزلەشسۇن، مۇشۇ ئىسىم، يەنى داۋاملىق نېمە ئوقۇلىدۇ؟ پەشە ئوقۇلىدۇ. ئۈچىنچىسى مۇبتىدا. مانا مۇبتىدامۇ ئەرەب تىلىدا پەشە ئوقۇلىدۇ، شۇنىڭدەك خەبەرمۇ پەشە ئوقۇلىدۇ. بەشىنچىسى، ئىننى، ئىننىنىڭ بۇرادەرلىرىنىڭ ئىسمى. مانا ئەرەبنىڭ كالامىدا ئىننى، ئىننى بۇرادەرنىڭ ئىسمىسىمۇ نەدە كەلسە بۇ نېمە ئوقۇلىدۇ؟ پەشە ئوقۇلىدۇ. ئالتىنچىسى، كانە، كانىنىڭ بۇرادەرلىرىنىڭ نېمىسى؟ ئىسمى، يەنى ئەپئال ناقىس بولغان بولسا، ئەپئال ناقىسنىڭكى ئىسمى ئەرەبنىڭكى كالامىدا نېمە ئوقۇلىدۇ؟ پەشە ئوقۇلىدۇ. شۇنىڭدەك يەتتىنچىسى ماۋالانىڭ ئىسمىسىكى لەيسە ئوخشايدىغان. لەيسە ئوخشايدىغان ماۋالا بار. يەنى مەنىيۇ ئەمەل جەھەتتە. ئانداق بولغان بولغاندىكىن بۇ ماۋالانىڭكى ئىسمىسىمۇ مانا ئەرەبنىڭكى كالامىدا داۋاملىق پەشچۇ ئوقۇلىدۇ. مانا سەككىزىنچىسى، مانا جىنسىنى نەپى قىلىش ئۈچۈن بولغان بىر لا بار. يەنى جىنس، يەنى لادىن كېيىن كەلگەن ئىسىم جىنس بولىدۇ، ئىسىم جىنس بولىدۇ. شۇ جىنس دېگەن نەرسە يوق دېگەنلىكىنى بىلدۈرىدىغان. مانا مۇشۇ لانىڭكى خەبىرى داۋاملىق نېمە ئوقۇلىدۇ؟ ئەرەبنىڭكى كالامىدا پەشچۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا ئەرەبنىڭكى كالامىدا پەش ئوقۇلغان ئىسىم يۇقىرىقىدەك قانچە ئىكەن؟ سەككىز. شۇنداقمۇ؟ سەككىز دانە ئىسىم پەش ئوقۇلىدۇ. ئانداق بولغاندىكىن، بىز ئىبارەت ئوقۇماقچى بولساق ياكى سۆزلەشمەكچى بولساق ياكى كىتابلارنى ئوقۇماقچى بولساق، مانا قايسى ئىسىملارنى، قانداق ئىسىملارنى ئوقۇيدىغانلىقىمىزنىڭكى ئۈستىدە بىز يۇقىرىدا نېمە قىلىپ بولدۇق؟ ئەنە، مانا سەككىز دانە ئىسىم باركەن دەپ بۇنى شۇ بىلىپ بولدۇق ئەمدى. شۇنى بىلىپ بولدۇق. ئەمدى يۇقىرىدا ئەمدى مۇشۇ سەككىز ئىسىم ئەرەبنىڭكى كالامىدا پەش ئوقۇلىدىغان بولدى. ئانداق بولغاندىن كېيىن مۇجمەل بولغان بولدى. ئەمدى مايا مانا تەپسىلنىڭكى ئۈستىدە توغرىلىدۇ. ئۈستىدە توختىلىدۇ. بىرىنچى پەسىل، پائىل. يەنى پائىل دېگەن، مانا ئەرەبنىڭكى كالامىدا نېمە ئوقۇلماقچى ئۇ؟ پەش ئوقۇلماقچى. ئانداق بولغاندىن كېيىن پائىل دېگەن نېمە دەيدۇ ئەمدى؟ ئەسلى لۇغەت مەنىسى بىلىمىز. پائىل دېگەن نېمە ئۇ؟ پەئەلە يەپئەلۇ ياكى يەپئىلۇ پىئلەن. پائىلۇن مەپئۇلۇن بولىدۇ. لۇغەت مەنىسى شۇ. ھازىر ئەمدى پائىل پەش ئوقۇلىدۇ دېدۇق. نەھۋىي ئالىملار پائىل بۇ ئىسىمنى پەش، ھەر قانداق ئادەم ئەرەب تىلىدا ھەم پەش ئوقۇلىدۇ دېدى. دېگەندىكىن، ئانداق بولغاندىكىن نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭكى نەزىرىدىكى پائىل ئىسىم نېمە دەيدۇ؟ دېسە، پائىل دېگەن ھەر قانداق بىر ئىسىم بولۇپ، شۇ ئىسىمنىڭكى ئالدىدا پېئىل يا سۈپەت بولىدۇ دەيدۇ. مەن شۇ ھەر قانداق بىر نېمە بولىدىكەن، ئىسىم بولىدىكەن. يەنى پائىلنىڭ ئۆزى ئىسىم، پېئىل بولمايدۇ، ھەرپ بولمايدۇ. ھەر قانداق بىر ئىسىمكى، شۇ ئىسىمنىڭكى ئالدىدا نېمە بولىدىكەن؟ پېئىل بولىدىكەن. يا پېئىلنىڭكى، شۇ ئىسىمنىڭكى ئالدىدا پېئىل بولىدۇ. يەنى پېئىل باشتا كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە كېلىدۇ؟ ئىسىم بولغان ھېلىقى كېلىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ پائىل دەيمىز. تامام، ئانداق بولغاندىكىن پېئىل پائىل بولدى. پائىل بولۇشى ئۈچۈن باشتا پېئىل كېلىشى كېرەك، ئۇنىڭدىن كېيىنچۇ، نېمە كېلىشى كېرەك؟ ئىسىم كېلىشى كېرەك. مانا ئاشۇ پېئىلدىن كېيىن كەلگەن ئىسىم نېمە بولىدۇ؟ پائىل بولىدۇ دەيدۇ ئەمدى. ياكى ھەرقانداق ئىسىمكى شۇ ئىسىمنىڭ ئالدىدا سۈپەت بولىدۇ. يەنى سۈپەت بولىدۇ دەيدۇ. سۈپەت بولىدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن بۇ يەردە قايسى سۈپەت، يەنى مەنىۋى سۈپەت ئۇ نېمە ئەمەس. يەنى سۈپەتنى بىلدۈرىدىغان بىر ئىسىم بولىدۇ. مەسىلەن، سۈپەتنى بىلدۈرىدىغان ئىسىم قاۋۇ؟ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، سۈپىتى مۇشەببەھە، ئىسىم تەبدىل. مانا مۇشۇنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ سۈپەت. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئىسىم پائىلنىڭ، ئىسىم مەپئۇلنىڭ، سۈپىتى مۇشەببەھە، ئىسىم تەبدىل دېگەنلىدەك مۇشۇ سۈپەتلەردىننىڭكى كەينىدە كەلگەن ئاشۇ ئىسىمنىڭكى ھەممىسى نېمە بولىدىكەن؟ ئۇنىڭمۇ پائىل بولىدىكەن. يەنى شۇ سۈپەتتىن، سۈپەت باشتا كېلىدىكەن، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىسىم كېلىدىكەن. يەنى دېمەك، پائىل دېگەن گەپ پېئىلدىن كېيىن بولۇشى كېرەك. يەنە بىرسىچۇ سۈپەتتىن، يا ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، يا سۈپىتى مۇشەببەھە، ئىسىم تەبدىللەردىن كېيىنچۇ بولۇشى كېرەك. ئەمدى مانا پېئىل ياكى سۈپەتتىن كېيىن بولماقچى ئىسىم پائىل دېگەن كى ئىسنات قىلىندى. شۇ پېئىل، شۇ نېمىنى، شۇ ھېلىقى ھەر بىرنى، شۇ ئىسنات قىلىندى. شۇ ھەر بىرنى، يەنى پېئىل بىلەن نېمىنى، سۈپەتنى شۇ ئىسىم پائىلغا، ئىسىم پائىلغا ئىسنات قىلىمىز، يۆلەيمىز. يەنى ئىسىم پائىل دېگەن ئۇ زاتىي بولىدۇ. ئىسىم پائىلنىڭكى بېشىدا كەلگەن بۇ پېئىل بىلەن سۈپەت ئۇ ئەرەزىي. مەسىلەن، قامە زەيدۇن دېسەك، زەيد تۇردى دېدۇق، يا زەيدۇن زارىبۇن دېسەك، زەيد ئۇرغۇچى دېدۇق. ئانداق بولغاندىكىن، ئاشۇ يەردىكى ھېلىقى زەيدۇن قامە دېگەن قامە ھەم زارىبۇن دېگەن ئاشۇ زارىبۇن ئۆزىنىڭ تەھتىدە بىر نېمە بار؟ پائىل بار. مانا ئاشۇ نېمىگە، ئىسىمغا يۆلىنىپ تۇرىدىغان گەپ. زەيد تۇردى دېگەن گەپ، تۇردى دېگەن مەنىۋى نەرسە. زەيد دېگەن نېمە؟ ئۇ زاتىي، ئۆزى جىسمى بار، قىلالايدىغان، ھەرىكەت قىلالايدىغان نەرسە. مانا مۇشۇنىڭكى مەنىسىگە بىنائەن مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىسنات قىلىشنىڭ مەنىسى شۇ. ئىسنات قىلىشنىڭ مەنىسى دېگەن گەپ جەزمەن ئۇ ھەر بىرى، يەنى پېئىل ياكى سۈپەت تۇردى، ئۇلار بىرى ئىسىم پائىل بىلەن تۇردى. يەنى ئىسىم پائىل بىلەن ۋۇجۇدقا چىقتى دەيدۇ. يەنى پائىل بولغان ئىسىم بىلەن، پېئىل بىلەن سۈپەت ۋۇجۇدقا چىقىدۇ. مەسىلەن، قىيام، مەسىلەن، دېگەن، دەرب دېگەن بۇ قېلىپ، ئۇنىڭكى پائىل بولغان نەرسىنىڭكى سەۋەبى بىلەن ۋۇجۇدقا چىقىدىغان گەپ. مەسىلەن، زەيدۇن ياكى ئادەم بولماي تۇرۇپ، ئۇ چاغدا قائىم دېگەن گەپ ۋۇجۇدقا چىققاندا چىقمايدۇ. تامام. مۇشۇ مەنىگە بىنائەن ئىسنات قىلىنغان بولىدۇ بۇ ھەر بىرىنى شۇ پائىلغا. مانا ئاشۇنداق نەرسىنى نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭكى ئىستىلاھىدا نېمە دەيمىز ئۇنى؟ پائىل دەيمىز. ئەمەس، ۋەقە بولدى شۇ ھەر بىرى پېئىل ياكى سۈپەت شۇ نېمىنىڭكى ئۈستىگە، ئىسىم پائىل بولماقچى بولغان ئىسىمنىڭ ئۈستىگە چۈشتى ئاندىق ئەمەس. مانا بۇ زەرەبە زەيدۇن ئەمرەن دېسەك، ئۇردى زەيد ئەمراخۇننى بولدى. ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇرۇش دېگەن ئاشۇ ھېلىقى پېئىل زەيد دېگەن ئىسىم بىلەن تۇغان بولدى. ئەمما بۇ ھېلىقى ئۇرۇش دېگەن قىلىق ئىسىم پائىل بولغان زەيدۇن ئاخۇننىڭ ئۈستىگە چۈشمەيدۇ. زەيدۇن ئاخۇن ۋۇجۇدقا چىقىرىدۇ. ۋۇجۇدقا چىقىرىپ، ئاندىن كېيىن يەنە بىر نەرسە بولغان مەپئۇلنىڭ ئۈستىگە چۈشۈرىدۇ. يەنى زەيد ئەمراخۇن ئۇرۇپتۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇرۇش دېگەن قىلىقنى زەيدۇن ئاخۇن ئەمرنىڭ ئۈستىگىچە ۋەقە قىپتۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىسىم پائىل نېمە بولمايدىكەن ئۇ؟ ئىسىم پائىل، يەنى پېئىل ئۇنىڭ ئۈستىگە چۈشىدىغان بولماي، بەلكىم ئۇ پېئىل ئىسىم پائىلدىن ۋۇجۇدقا چىقىدىغان بولىدىكەن دەيدۇ. مانا مۇشۇنى بىز نېمە دەيمىز؟ نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭ ئىستىلاھىدا پائىل دەيمىز. ئىسىم پائىل دەيمىز. مانا مۇشۇنداق ئىسىم پائىل پەش ئوقۇلىدۇ دەيدۇ. ئەمدى بىر ئادەم بىر سوئال سوراپ، ئىسىم پائىل دېگەن نېمە دېسە، مۇشۇنى ئەينەن يادى ئېلىپ، چۈشىنىپ، مۇشۇنداق جاۋاب بەرسەك، 100% جاۋاب بېرىمىز. ئەمدى بۇنىڭكى لەپزىسى قىسقا. ئەمما بۇنىڭكى باشقا كىتابلاردا ئازراق لەپزىنى كېڭەيتىپ ياكى ئازراق ئۆزگەرتىپ ياكى ماسەل چۈشىنىشسىز بولۇپ قالدى دەپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە سەل ئۆزگەرتىپ مۇنداق قىلىشىچۇ مۇمكىن. ئەمدى مۇشۇ مەنادىن مەنىسىنى چۈشىنىۋالدۇق. قالغان كىتابلاردا ۋە يېڭى كىتابلاردا مۇشۇنىڭدىن خارىج مەنى بولمايدۇ ئەمدى. ھەممىسى مۇشۇ مەنا. شۇڭا بۇ كىتاب خېمىتۇرۇش بولىدۇ. مەسىلەن، قام زەيدۇن دېدۇق. ۋە زەيدۇن زارىبۇن ئەبۇ ئەمرەن دېدۇق. ۋە ما زارەبە زەيدۇن ئەمرەن دېدۇق ئەمدى. مۇشۇ يەردە مانا قام زەيدۇن دېدۇق. مانا زەيدۇن دېگەن پائىل. زەيدۇن دېگەن پائىل بولۇپ، بۇ زەيدۇننىڭكى ئالدىدا مانا قام دېگەن پېئىل بولدى. تامام، قام دېگەن پېئىل بولدى. مانا زەيدۇن نېمە ئوقۇلدى ئەنە؟ پەش ئوقۇلدى. شۇڭا بۇ يەردە قام زەيدىن ياكى قام زەيدەن دېسەك نېمە ئۇ؟ خاتا. شۇنداقمۇ ئەمدى؟ زەيدۇن دەپ نېمە ئوقۇشىمىز كېرەك؟ پەش ئوقۇشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن مانا مۇشۇ قام زەيدۇندا قىيام، زەيد بىلەن نېمە بولدى؟ ۋۇجۇد چىقتى. شۇنداقمۇ؟ ۋۇجۇدقا چىقتى ئەمدى. ئۇ زەيدنى ئاخۇن جىسىم بولغان نەرسە مۇنداق ئۆرە بولمىسا، ئۇ قىيام دېگەن نەرسە ۋۇجۇدقا چىقمايدۇ، ئۇ يوق. بۇ پېئىلنىڭكى مىسالى. ۋە زەيدۇن زارىبۇن ئەبۇھۇ ئەمرەن دېگەن بۇ سۈپەت. يەنى ئايەتتە دېدى يا، ھەر قانداق بىر ئىسىمدۇركى، شۇ ئىسىمنىڭكى نېمىسىدە ئالدىدا سۈپەت بولىدۇ دېدى. مەسىلەن، زەيدۇن زارىبۇن ئەبۇھۇ دېدۇق. زەيد ئۇرغۇچىدۇر، زەيدنىڭ ئاتىسى ئەمر ئاخۇننى دېسەك، مانا ئەبۇھۇ دېگەن ئىسىم پائىل نېمە ئوقۇلدى ئۇ يەردە؟ پەش ئوقۇلدى. ئەمدى بۇ مۇزاپ پائىل دەيمىز. مانا بۇنىڭكى ئالدىدا سۈپەتتىن ئىبارەت بولغان زارىبۇن دېگەن ئىسىم پائىل بار. مۇشۇ ئىسىم پائىل ئەبۇھۇ دەپ نېمە ئوقۇلدى ئەنە؟ نېمە ئوقۇتتى؟ پەش ئوقۇتتى. ئانداق بولغاندىن كېيىن ئەبۇھۇ دېگەن، مانا ئۇنىڭكى پائىل بولغاندىن كېيىن زارىب دېگەن ئەبۇھۇنىڭكى سەۋەبىدە ۋۇجۇدقا چىقىدۇ. ئۇرۇش دېگەن گەپنىڭ ئۆزى ئادەم ئۆزى قىلمىسا، ئۇرۇش دېگەن گەپ ئادەم قىلىپ قويمىسا، ئۇر دېگەن گەپ ۋۇجۇدقا چىقامدا؟ چىقمايدۇ دەيدۇ. بۇ سۈپەتنىڭ مىسالى. ئەمدى ئۈچىنچى مىسال. ۋە ما زارەبە زەيدۇن ئەمرەن. ئۇرمىدى زەيد ئەمر ئاخۇننى دېدۇق. ئەمدى يۇقىرىدا قام زەيدۇندا، زەيدۇن زارىبۇن ئەبۇ ئەمرەندە بۇ مۇجەب بولغاننىڭ نېمىسى ئۇ؟ مىسالى. شۇنداقمۇ؟ كالام مۇجەب. ئەمدى يۇقىرىدا دەپ ئوقۇلغاندەك كالام ئىككى قىسىم بولىدۇ، بىرسى مەنپىي، بىرسى نېمە؟ مۇجەب. ئانداق بولغاندىكىن، ما ئىككىسى مۇجەب بولغاننىڭ مىسالى، ئەمدى ماۋۇ مەنپىي بولغاننىڭكى مىسالى. ئۇرمىدى زەيد ئەمر ئاخۇنى دېدۇق. يەنى ئۇرماسلىق دېگەن گەپنىڭكى مانا زەيدۇن دېگەن، مانا زەرەبە دېگەن پېئىل نەپىينىڭكى پائىلى بولدى. شۇڭا نېمە ئوقۇدۇق ئۇنى؟ پەش ئوقۇلدۇق. مۇشۇنداق پەش پائىل بولۇپ كەتسە، ئۇنى پەش ئوقۇيمىز. ئەمدى بۇ يەردە مانا، ئۇچا پەشچۇ ئوقۇيمىز. لېكىن ئەمدى بۇ يەردە مانا زەيدۇننىڭكى بېشىدا ما زەرەبە دېگەن پېئىل نەپىي بولدى. شۇنداقمۇ؟ پېئىل نەپىي. يۇقىرىدا مۇجەب پېئىل بولغانتى. ئانداق بولغاندىن كېيىن ئۇرماسلىق دېگەن گەپنىڭكى ئۆزى زەيد دېگەن گەپ بىلەن نېمە قىلدى؟ ۋۇجۇدقا چىقتى. زەيد ئۇرماپتۇ، ۋۇجۇدىچۇ، ئۇرۇش دېگەن گەپ ۋۇجۇدقا چىقماپتۇ دېگەنچۇ بولغان بولدى. مۇشۇنداق پېئىل مۇجەب بولسۇن، نەپىي بولسۇن يا ئىسىم پائىل، ئىسىم مەپئۇللارنىڭكى پائىلى بولسۇن، ئەرەبنىڭكى كالامىدا مۇشۇنداق نېمە ئوقۇلىدۇ؟ پەشچۇ ئوقۇلىدۇ دەيدۇ. بۇ يەردە بىر گەپ تۈگىدى ئەمدى. يەنە بىر گەپ كەلسەك ئەمدى. ھەر قانداق پېئىل. ئەمدى يۇقىرىدا ئايادىن گەپ چىقتىكى، پائىل دېگەن بىر پېئىلنىڭكى پائىلى بولىدىكەن. شۇنداقمۇ؟ بىر پېئىلنىڭكى پائىلى بولىدىكەن. ئۇنىڭدىن كېيىن، ئىككى بىر قوشماق بىر نەرسە بولىدۇ ئەمدى. پېئىل بولسا جەزمەن پائىل بولىدۇ، پائىل بولسا ئۇنىڭكى پېئىلى بولىدۇ. ئەمدى دەيدۇ بۇ يەردە، ھەر قانداق بىر پېئىل، مەيلى پېئىل لازىم بولسۇن، مەيلى پېئىل مۇتەئەددى بولسۇن، ھەر قانداق پېئىل شۇ پېئىل ئۈچۈن پائىلى مەرپۇ مۇزھەردىن لازىم. مەيلى پېئىل لازىم، پېئىل مۇتەئەددى. مەيلى پېئىل مۇتەئەددى ئىككى مەپئۇل تاجاۋۇز قىلىدىغان يا ئۈچ مەپئۇل تاجاۋۇز قىلىدىغان پېئىللار. ھەر قانداق پېئىلنىڭكى جەزمەن بىر پائىلى بولۇشى لازىم. پائىل بولمىسا بولمايدۇ. بىر قىلىق بولغاي، ئۇ قىلىقنى قىلغۇچى بولمىغاي، ئۇنداق بىر ئىش يوق. شۇنداقمۇ؟ بىر پائىل لازىم. ئۇ پائىل نېمە بولىدۇ؟ پەش ئوقۇلغان لازىم. يا ئۇ پەش ئوقۇلغان پائىلنىڭ ئۆزى ئوچۇق ئاشكارا تەلەپپۇزدا دېيىلگەن مۇنداق بىر پائىلدىنچۇ لازىم. سەن بۇنى ئوقۇپ قوي دەيدۇ. مەسىلەن، زەھەبە زەيدۇن. كەتتى زەيد دېسەك، مانا زەھەبە دېگەن پېئىل بولدى، زەيدۇن دېگەن بولدى، يەردە پائىل بولدى. بۇ پائىل، يەنى مەرپۇ، پەش ئوقۇلدى. ھەم مۇداھەرىكە ئوچۇق ئاشكارىچۇ ئاغزىمىزدا دېيىلدى. مانا مۇشۇنداق بىر نېمە بولۇشى كېرەك؟ پائىلچۇ بولۇشى كېرەك. يەنى ما يەردە پائىل ئەمدى ھەر قىسىم بولىدۇ دېمەكچى. پائىلنى بۆلمەكچى ما يەردە. شۇنداق پائىلنى بۆلمەكچى. يەنى پېئىلدىن كېيىن كەلگەن پائىل ئوچۇق ئاشكارا تەلەپپۇزدا دېيىلىدىغان، يەنە بىرسى ئوچۇق ئاشكارا تەلەپپۇز دېيىلىپ، ئاندا ئوپئوچۇق ئەمەس، يەنە بىرسى مەخپىي. ئۈچ خىل بولىدۇ دېمەكچى بۇ يەردە. بۇنىڭ بىرىنچىسى تۈگىدى. ئوچۇق ئاشكارا تەلەپپۇزدا دېيىلىدىغان پائىل مۇشۇنداق بولۇشى كېرەك. ئىككىنچىدىن، يا شۇ پېئىل ئۈچۈن مۇزمەرى بارىزىن لازىم. ئەمما زېمىر بولغان بىلەن ئوچۇق ئاشكارا. ئەمدى مۇزھەر دەيدۇ دېسەك، ئۇ ئوپئوچۇق، ئۇ ئۇنداق ئەمەس. ما زېمىر بار، ئۇنى زېمىر دەپ ئاتالغان. مانا مۇنداق بىر پائىلدىن لازىم. مەسىلەن، زەرەبتۇ زەيدەن، ئۇردۇم مەن زەيدنى دېسەك، مانا زەرەبتۇ، مانا تۇ دېگەن نېمە ئۇ؟ پائىل بولدى. بۇ ئاشۇ پېئىلنىڭكى پائىلى بولغان بولدى. بۇ مۇزمەر بولدى، يەنى زېمىر. شۇنداق تۇ دېگەن زېمىر دەيمىز. ھەم بارىز دېگەن نېمە؟ ئاشكارا. ئەمدى بۇ ئاشكارا، يەنى تەلەپپۇزدا يەنى دېيىلدى. ئەمما زەيدۇن دەپ ئوپئوچۇقچۇ ئەمەس. ئەمما بۇنى زاھىر دەي دېسەك، زېمىر دەپ ئاتىلىدۇ. زېمىر دېگەن گەپ، ئۇ يوشۇرۇن دېگەن گەپ بولىدۇ. ئۇ ئەمەس دەيدۇ. ياكى شۇ مۇستەتىر، يوشۇرۇن بولغان پائىلدىن لازىم دەيدۇ. يوشۇرۇن بولغان پائىلدىن نېمە ئۇ؟ لازىم. زەيدۇن زەھەبە دېگەن ئوخشىغان. مانا زەھەبە دېگەن پېئىل بولدى. پېئىل بولغاندىكىن بىز ئەمدى زەيد مۇبتىدا، زەھەبەنى خەبەر دېدۇق. خەبەر دېگەن بولغاندىكىن، بۇ پېئىل بولغاندىكىن قاراپ باقساق، بىز يۇقىرىدىكى قائىدىدە پائىل جەزمەن پېئىلدىن كېيىن بولاتتى. ھازىر زەھەبە دېسەك پېئىلدىن كېيىن پائىل بارمۇ؟ يوق. ئانداق بولغاندىكىن زەھەبەدىن كېيىن پائىل بار، ئۇ پائىل ئوچۇق ئاشكارا دېيىلمەيدۇ، ئۇ يوشۇرۇن. شۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ مەنە ئېيتقان ۋاقتىمىزدا بىز زەيد كەتتىلا دەيمىز. ئەمما ئەسلى مەنە ئېيتساق نېمە دەيدىكەنمىز؟ زەيد كەتتى، ئول زەيد. چۈنكى زەھەبەنىڭ تەھتىدە نېمە بار؟ يەنە ئۇ يەردە بىر زېمىر. شۇنداقمۇ ئەمدى مۇستەتىر بولغان بىر پائىل بار. پائىل بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە زەيد كەتتى دەپ قالساق، بىزنىڭ ئۇيغۇر ئەدەبىياتى تىلىدا ئۇنداق ۋاپا قىلغان بىلەن، ما ئەرەبلەرنىڭكى تىلىدا ئۇ كىپايە قىلمايدۇ. كىپايە قىلماي، شۇڭا زەيدۇن زەھەبە دېسە، ئەسلى مەنە ئېيتساق، شۇڭا زەيد كەتتى، ئول زەيد دەيمىز. بۇرۇنقى قەدىمىي مەنە بويىچە. شۇ قەدىمىي بۇرۇنقى مەنە بويىچە ئېيتقان ۋاقتىمىزدا ناھايىتى توغرا مەنە ئېيتىمىز. ھازىر يېڭى زاماندىچۇ، زەيد ئاخۇن كېتىپلا دەيمىز، تۈگەيدۇ ئەمدى. ئۇ چاغ ئۆزىدە تەرجىمە جەھەتتە ھېلىقى نېمىگە، ئەرەبلەرنىڭكى گېپىگە 100% ۋاپا قىلمىغان گەپ. شۇڭا ئوقۇغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاشۇنداق بىر-بىرلەپ مەنە ئېيتىشىمىز كېرەك بۇنى. خوش. بىز يۇقىرىقى قائىدىدە بىلىۋالدۇقكى، ھەر قانداق بىر پائىل بولىدىكەن، ئۇ پائىلنىڭ پېئىلى بولىدىكەن. پېئىل قانچە قىسىم بولىدىكەن؟ ئۈچ. مۇزھەر، بارىز، يەنە بىرسى نېمە؟ مۇستەتىر. ئۈچ شۇ بولىدۇ دەيدۇ. خوش، ئەگەر بولۇپ قالسا پېئىل مۇتەئەددىي بولۇپ قالسا، پائىل لازىم بولغاندەك، شۇ ئەگەر ئاشۇ پېئىل مۇتەئەددىي بولغان پېئىل بولۇپ قالسا، ئۇنىڭغىمۇ مەپئۇلۇن بىھى پائىل بولغاندەك ۋاجىپ. ئۇ بولمىسا شۇ بولمايدۇ. بۇنى ئوقۇپ قويۇڭ دەيدۇ. زەرەبە زەيدۇن ئەمرەن دېگەن ئوخشىغان. ئۇردى زەيد، مانا ئەمر ئاخۇننى دەپتۇ. مۇشۇ يەردە زەرەبە دېگەن پېئىل مۇتەئەددىي بولغاندىكىن، بۇ پېئىل مۇتەئەددىيگە زەيدۇ دېگەن پائىل لازىم بولغاندەك، ئۇنىڭغىمۇ ئەمرەن دېگەن ھېلىقى نېمە؟ ئەمرەن دېگەن مەپئۇل قانداقكى زەيدۇنسىز زەرەبە بولمىغاندەك، مانا بۇ ھېلىقى زەرەبەمۇ مۇتەئەددىي بولغاندىن كېيىن ئەمرسىزچۇ بولمايدۇ. بولمىسا پېئىل لازىم بولۇپ قالىدۇ، ئەسلى قائىدە بۇزۇلۇپ كېتىدۇ. زەرەبە زەيدۇن ئەمرەن. ما يەردە ئەمرەن بىلەن ئۆمەر ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق، ئاۋۇ ئەمرەن دەپ كەلسە، ئۇ مۇنسەرىپ بولىدۇ. ئۆمەر نېمە؟ غەيرىي مۇنسەرىپ. بۇ يەردە ئۆمەر بىلەن ئەمرەننى پەرق ئېتىشتە ئەرەبلەر مانا خەتە ۋاي يوقكەن، ئېلىپ كىپايە دەپ ئاشتاق قىلىپ قويدۇم. ئەمما قائىدە بويىچە ئەمرەن بىلەن ھا ئېلىپنىڭكى ئارىلىقىغا ۋا يېزىش كېرەك. بولمىسا ئۆمەر بولۇپ قالىدۇ. ئۆمەر دەپ ئوقۇيمىز. ۋا بولمىغاندىن كېيىن ئۆمەر دەپ ئوقۇلىدۇ. ئىككىسى ئوتتۇرا پەرق بۇ. خوش، ئەمدى يۇقىرىدا پائىل قانچە قىسىم بولىدىكەن؟ ئۈچ. شۇنداقمۇ ئەمدى؟ زاھىر پائىل، بارىز پائىل، يەنە بىرسى نېمە پائىل؟ مۇستەتىر پائىل. ئەمدى دەيدۇ ئەمدى بۇ ئادەم، ئەگەر پېئىل، ئەگەر پائىل مۇزارى بولۇپ قالسا. پائىل نېمىكەن؟ ئوچۇق ئاشكارا تەلەپپۇزچۇ دېيىلىدىكەن. شۇنداقمۇ؟ نېمە بولىدىكەن؟ دېيىلىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىرلىك ئەكېلىنىدۇ، پېئىلنى مەڭگۈ. پېئىلنى داۋاملىق ۋاھىت ئەكېلىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە پائىل مەيلى تەسنىيە بولسۇن، شۇنداقمۇ ئەمدى؟ مەيلى جەمئىي بولسۇن. پائىل ئاشۇ چاغنىڭكى ئۆزىدە پېئىلنى بىرلىك ئەكېلىمىز. ئۇ پائىل ئەگەر تەسنىيە ئىكەن دەپ تەسنىيە ئەكېلىش پېئىلنى، يا جەمئىي ئىكەن دەپ پېئىلنى جەمئىي ئەكېلىشكە بولمايدۇ. مەسىلەن، قاراڭ، دەرەبە زەيدۇن. ئۇردى زەيد دېدۇق. زەيدۇن دېگەندە پېئىلى زاھىر، پائىلى زاھىر بولدى. ئاندىن ئۇنى پېئىلنى زەرەبە دەپ ۋاھىت كەلتۈردۇق. زەرەبە زەيدانى دېدۇق. زەرەبە زەيدانى دېسەك، ئەز-زەيدانى نېمە ئۇ؟ زەرەبەنىڭكى پائىلى بولغان بولدى. بۇ ئەز-زەيدانى نېمە؟ ئىسىم زاھىر. ئىسىم زاھىر بولغاندىن كېيىن تەسنىيە بولغاندىن كېيىن تەسنىيە بولسىمۇ، پېئىلنى دەرەبا دېسەك قەتئىي بولمايدۇ. دەرەبە زەيدانى دەپ تەسنىيە. نېمە كەلتۈرىمىز ئۇنى؟ دەرەبە زەيدانى دەپ پېئىلنى مۇپرەت كەلتۈرىمىز. شۇنداقمۇ؟ ئۇنى نېمە كەلتۈرىمىز؟ مۇپرەت كەلتۈرىمىز. ۋە دەرەبە، مانا ئەز-زەيدۇن، مانا پائىلى زاھىر. بۇ جەمئىي. جەمئىي بولسىمۇ، پېئىلنى ئۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بىز نېمە كەلتۈرىمىز؟ مۇپرەت، ۋاھىتچۇ كەلتۈرىمىز، ئۇنى جەمئىي كەلتۈرۈشكە بولمايدۇ دەيدۇ. خوش. ئەمدى پائىل ئاشۇنداق زاھىر بولسا، پېئىلنى مەيلى تەسنىيە بولۇپ كەتسۇن، مەيلى جەمئىي بولۇپ كەتسۇن، پائىل ئۇ چاغنىڭ ئۆزىدە پېئىلنى نېمە كەلتۈرىدىغان بولدۇق؟ ۋاھىت، مۇپرەت كەلتۈرىدىغان بولدۇق. ئەگەر بولسا شۇ پائىل پېئىلدىن كېيىن كەلگەن بولسا، پېئىلدىن كېيىن زېمىر كېپتۇ. شۇنداقمۇ ئەمدى؟ يوشۇرۇن. مۇنداق كەلگەن بولسا قانداق قىلىمىز ئۇ چاغدا دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پېئىلنى ۋاھىت كەلتۈرۈلىدۇ، ۋاھىت پائىل ئۈچۈن. يۇقىرىدىكى ئاشۇ مەرجە بولغان ئىسىم ۋاھىت بولسا، زېمىر ئاشۇ زاھىر بولغان ئىسىم يانماقچى. ئانداق بولغاندىن كېيىن ئۇنىمۇ نېمە كەلتۈرىمىز؟ ئاشۇ ۋاھىت ئۈچۈن ۋاھىت بولىدۇ، تەسنىيە ئۈچۈن تەسنىيە بولىدۇ دەيدۇ. مەسىلەن، زەيدۇن دەرەبە. مانا زەيدۇن زەرەبە دېسەك، زەيد ئۇردى، ئوغۇل زەيد دەيدىغان بولدۇق. ئانداق بولغاندىن كېيىن دەرەبە پېئىل نېمە؟ زېمىر پائىل دەيمىز. زېمىر پائىلنىڭكى ئۆزى زېمىر بولدى. مانا يۇقىرىقى زەيد يالغان بولغاندىن كېيىن، مانا ۋاھىت بولغاندىن كېيىن، مانا پائىلى ئۇ چاغنىڭ ئۆزىدە پېئىلنىمۇ زېمىر ۋاھىتچۇ كەلتۈردۇق، زەرەبە دېدۇق. ۋە تەسنىيە كەلتۈرىدۇ شۇ پېئىلنى، شۇ پائىلنى، ۋە تەسنىيە كەلتۈرىدۇ شۇ پېئىلنى تەسنىيە پائىل ئۈچۈن. ئەگەر پائىل تەسنىيە بولۇپ قالغان بولسا، پېئىلنىمۇ نېمە كەلتۈرىمىز ئۇ چاغدا؟ تەسنىيەچۇ كەلتۈرىمىز دەيدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ ئەز-زەيدانى دەرەبا. زەيد ئۇردى، ئول ئىككى زەيد دېسەك، مانا ئىككى زەيد ئۇردى، ئول ئىككى زەيد دېسەك، دەرەبانىڭكى تەھتىدە زېمىر پائىل بار، بۇ زېمىر پائىل نېمە؟ تەسنىيە. تەسنىيە بولغاندىن كېيىن، شۇڭا پېئىلنىمۇ نېمە كەلتۈردۇق بۇ يەردە؟ تەسنىيە كەلتۈرۈپ، شۇڭا زەرەبا دېدۇق دەيدۇ. ۋە جەمئىي كەلتۈرىدۇ شۇ پېئىلنى جەمئىي پائىل ئۈچۈن. پائىل جەمئىي بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە زېمىر بولغان پائىلنىمۇ، زېمىر بولغان ئاشۇ ھېلىقى پائىل ئاشۇنداق نېمە بولسا، جەمئىي بولۇپ قالسا، پېئىلنىمۇ نېمە كەلتۈرىمىز ئۇ چاغدا؟ جەمئىيچۇ كەلتۈرىمىز دەيدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ ئەز-زەيدۇنە دەرەبۇ. زەيد ئۇردىلەر، ئول زەيدلەر دەپتۇ. دېگەندىن كېيىن ئەنە زەرەبەنىڭكى پائىلى، ئەنە زېمىر تەھتىدە پائىلى ئۇلار دەپ. ئۇلار دەپ ئۇ جەمئىي بولدى. جەمئىي بولغاندىن كېيىن پېئىلنىمۇ زەرەبۇ نېمە كەلتۈرىمىز بۇ يەردە؟ جەمئىيچۇ كەلتۈرىمىز دەيدۇ. مانا بۇنى نېمە قىلدۇق ئەنە؟ بىلىۋالدۇق دەيدۇ. يەنى دېمەك، پائىل زاھىر بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە پېئىلنى داۋاملىق مۇفرەت ۋاھىت كەلتۈرىدىكەنمىز. ئەمما پائىل مۇزمەر بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مۇزمەر بولغان ئاشۇ پائىل ۋاھىت بولسا ۋاھىت، تەسنىيە بولسا تەسنىيە، جەمئىي بولسا نېمە كەلتۈرىدىكەنمىز دەيدۇ. وآخر دعوانا.